يا صاحبي بنصحك وأعاود الكرة، لأجل الوفا في صاحبنا بنصحك مجبور. أنصحك في طاعة الله انتبه تكره، واقرب من الله بيسر لنا المعسور. من كان مع الله ما حدا في الحياة ضره، وبأمر ربه يعيش ويموت وهو مستور. اللي هجر طاعة الوالي طفي نوره، يعيش ظلام في حياته ما بداله نور. لا تأمن العمر أو تغتر ولو مرة، ما ينفع العبد كبره لا قده مقبور. وانصحك تتبع من وفهله بنا بره، لا تتبع عاصي أهله تصبح المكسور. وواصل أرحامك المذكور في الصورة، اشتد عزمك بهم ما ينهدم لك سور. وخذ من الحر طيبة واكتفي شره، لا تعتنق بالغلط تصابح المدحور. وشور وانشار واقبل من طرح شوره، ما صاحب الله يوافق صاحبه في الشور. وسافر معاه من تعده للعيون قرة، مع السفر يتضح لك صادق ومغرور. ومن وثق فيك حذاري تنكر العشرة، من يغدر اليوم بكره يصبح المغدور. ومن جرح صاحبه ما يخيطه ببره، جرح الصحب ما يداوي طب او دكتور. وسامح الناس واقبل من عطك عذره، من يعطي العذر غيره دائما معذور. وارضى حياتك بحلو الوقت او مرة، ترى الرضا والقناعة تجعلك مسرور. ومن تجمل ابد ما ينتقص عمره، رد الجميلة بالافعال مش كلام منثور. واكتم بالاسرار واحفظ من عطك سره، من يفضح الناس مؤكد بيجيه الدور. واختم بذكر النبي يا مستمع ذكره، كثر صلاتك وتسليمك على المذكور.